لا يستوي أصحاب النار وأصحاب الجنة، أصحاب الجنة هم الفائزون. إن الحمد لله، نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن نبينا محمدًا عبده ورسوله، أرسله بالحق بشيرًا ونذيرًا بين يدي الساعة. من يطع الله ورسوله فقد فاز فوزًا عظيمًا، ومن يعص الله ورسوله فقد غوى وضل ضلالا بعيدا. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. قال الله تبارك وتعالى في محكم التنزيل بعد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله، واتقوا الله إن الله سميع عليم. وعن الإرباض بن سارية رضي الله عنه قال: وعظنا رسول الله صلى الله عليه وسلم موعظة بليغة وجلت منها القلوب وذرفت منها العيون، فقلنا: كأنه موعظة مودع. يا رسول الله، كأنها موعظة مودع، فأوصنا. قال: عليكم بتقوى الله والسمع والطاعة، وإنه من يعيش منكم بعدي فسيرى اختلافا كثيرا، فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين من بعدي عضوا عليها بالنواجذ. وراى سعيد بن المسيب رضي الله رحمه الله عليه رجلا يصلي بعد الفجر، فنهى، فقال له: يا ابا علي، اتراني يعذبني الله على الصلاه؟ قال: لا، ولكن يعذبك على خلاف السنه. وكان عمر بن عبد العزيز رحمه الله يقول: قف حيث وقف القوم، فإنهم عن علم وقفوا، وببصر نافذ كفوا، وهم على كشفها كانوا أقوى. وقال الأوزاعي رحمه الله: عليك بآثار من سلف، وإن رفضك الناس، وإياك وآراء الرجال، وإن زخرفوها لك بالقول. اللهم علمنا ما جهلنا، وانفعنا بما علمتنا،
ربنا زدنا علما، اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء صدورنا وذهاب همومنا وغمومنا يا أرحم الراحمين. اللهم وحد صفوف المسلمين واجمع كلمتهم على الحق والهدى وأصلح ذات بينهم. اللهم فرق جمع الأعداء وشتت شملهم ودمر ديارهم وزلزل الأرض من تحت أقدامهم وانصرنا عليهم بعزتك وقدرتك يا عزيز يا قدير. اللهم آمين يا رب العالمين. سيري تعريف تزات ذو الجلال والإكرام اصبر حق یس نام پاک جو حضرت اللہ جل شانو یسون معبود برحق یم ذاتن اس پنن بندگی تے عبادت خاطر پید کر سوچ سانن تعریفاتن حمدر حق دار تم سے رب سے عظمت کبریائی چھ بیان کریں اور تسن ذات چھ لا شریک قرار دین نہ چھ ربوبیت اس من تم اس کنسی مددگار سن ضرورت نہ چھ الوہیت اس من تم اس کا شریک اور نش اسماء حسنا تے صفات علان من تم سن کا ہمسر بے مثال رب تاس چھن نہ ذات اس من نہ صفاتن من کنس کے مخلوق اس کوئی قسم اس تشبیہ لیس کا مثل ہی شئی وہو السمیع البصیر آسمان وول تہ تسز عبادت کران اہل زمین ہند معبود. اے مسلمانو تھی تہ کرو حضرت اللہ جل شانو سن مقام ربوبیت و مقام الوہیت تعارف تو معرفت حاصل اور تسز بندگی ہند تقاض کرو پور یہ دنیا من کامیابی ہند راز اور یہ آخرت من نجات باعث. اللہ تعالیٰ کر سون دنیا تی آباد رب العالمین دین اس آخرت من نجات. بے شمار درود سلام رحمت برکت سب دن نازل برزات رسول ثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سبند خاص یہ اللہ تعالی سندس عبادت کن بلائی یم رب سندس توحید کن بلائی یم سندس ذات اقدس پہ نزول قرآن سبد یمس اللہ سبحانہ و تعالی علم کر عطا قرآن کر نازل وعلمک ما لم تکن تعلم وکان فضل اللہ علیک عظیما. رب سن تعلیم تو نزول قرآن سے سب دو سون پیغمبر آخر الزمان صلی اللہ علیہ وسلم مقام عظمت اس پر فائز. اے مسلمانوں یسو عظمت چھ دیوان تسن چھ اس تہ تہ پہ تعظیم واجب سپدان امس پیغمبر آخر الزمان صلی اللہ علیہ وسلم مقام نبوت
رسالتك برزنوت أني وتات بر إيمان تين دي زادي أقدس ستايو كائنات كي پرت چيز خود زياد محبت اور تين ذات هون بحثت رسول الله سبحانه وتعالى اسبات ساري خود مقدم تين دي اتحاد بغير شن الله تعالى سن عبادت قبول كي لہذا یہ مقام عظیم چھ پرزناون امیک چھ خیال تھاون آت برون چھن پنی کلام سیت پنی او رائے او سیت پنی او تجاویز او سیت پنی او خواہش او سیت تو پنی او احکام او سیت نیرن چھ کوشش کرن کے تجاز يجب ان يكون هناك سوء تاتي بحكم سنك من سفر شروع عشي يمدني يقالني ايوي يسلام مكسداوى مجرى عمل شبانين كايشن بير يوحي وجهه سيسلام يمي متعلق حضرت امیر المومنین خلیفہ دوم عمر فاروق رضی اللہ تعالی عنہ تم عظیم کلام اش فرماوان یم سنہرے حروف سید گسن لکھنی پرت مسلمان اس گسن یاد حسن ان اللہ اعزنا بالاسلام فمهما ابتغينا العزة بغيره أضلنا الله الله تعالى هنشو أسي عزت كرمتاتا سر بلندي كرمزاتا فتات كامراني كرمزاتا اسلام کی بدولت اسلام اپناونا اسلام عملاو عملاو نسدل خاتم اسلامك عقائد اسن خاتم اسلامك احکام اسن خاتم اسلامك اخلاق اسن اور خا اسلامي سیاست اسن معاشيات اقتصاديات اسن معاشره دي تغيلي نظام اسن أعزنا الله بالإسلام رب كائناتنا وساس عزت دتمت إسلام سي آج شعمي إسلامك دم برن وول عرب خط زياد آخ عرب خط زياد مسلمان پور دنیا حسمت مگر اگر پس پشن یہ بڑھ تعداد آت اسلام اسے فالو کرن آت اسلام اسے زانن آت اسلام اسے پرزنون تیلی آسن تیلز شکل صورت تیلز حیات ترکیبی تیلز یم جمعت تیلز یم گروہ تہند یم طرز عبادت بین بین کی تجاز اسلام اس اللہ تعالیٰ سن دین اور اللہ تعالیٰ سن دین چلے اللہ تعالیٰ سن حکمس پہ اور تا دین اس اس عملی تصویر کرمز پہ جنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سو عملی تصویر گئے اس مزواری ہن مشہد یہ اسلام چھو وہی گنس دون انتہان درمیان ایک طرف چھو فرزندان اسلام پنس پانس فرزند اسلام تی ونان مگر اسلام کی ابجد نشن بے خبر اسلام کی احکام و تعقید نشن بے خبر اسلام کی تعلیمات نشن بے خبر
اللہ تعالیٰ سنس کیا مراد کوس منشا پن بندن نش سیا یسان اس نش ٹوٹ پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا یسان یہ بند مسلم کت گھس آسن عقیدس من عمل اندر اخلاقس تو معاملات من کت گھس یہ مسلمان آسن یہ فرزان دن اسلام خبر الا من رحم ربی یل خبر تیل کت بن سو تم قلم بردار یل اسلام معرفت حاصل کرنس من کامیاب تیل کت بن سو تم اعلی رحمتس پہ مبنی تعلیمات سفیر تو امین یہ نمائندگی سو غیر اقوام نش کر نمائندگی کر سو یہ مس مسلس خبر آ سفیر بن سو یمس پن مشن معلوم آج اور اگر اخ سروے یہ کرنا بلکہ سروے کرنچ تہ ضرورت بہت راحت عبدالغفار سلفی صاحب تیل بوزان کہ اکس مسلم جوانس آو پرسن ثورو شخصیت حالانکہ تک سوالس پہ تین اعتراض مگر تمس آو پرسن یمو ثورو افراد من کس پیغمبر آدم موسیٰ تو محمد جبریل سو سوال کرن وول مسلم سو سوال یمس پرسن چون مسلم جوان سہ ونان یہ سوال ہٹوین مے علمیت اس مسلمان اس ناؤ عبداللہ عبدالرحمن محمد رمضان عبدالغفار مگر اس کیا مسلمان یہ خبر مسلمان گھرس من آئے یہ کلچر اخ پکان برو ٹریڈیشن اور ٹریڈیشنس پہ ونکس امہ امت اک بوڑ طبقہ نتیجہ یہ یل تمس اسلام خبر یل تمس اسلامک عقائد معلوم یل تمس نماز ہز کیفیت پتہ یل تمس وضو آداب معلوم سہ کت پہ کر عمل اور ام سلمیت ام سین بےزری تو بے خبری یہ دیوان امس وحدت امت کس ات خوش کن نارس من مدگم گھن کل حزب بما لدیہم فرحون پریت کھانچ پنس نارس پہ یت نارس پہ تمس نشو نما مول تھی پہ مگر کیا آت اللہ تعالیٰ کیا یہ اسلام کیا یہ موقف کیا یہ طرز معاشرت اس مسلمان بنا اسلامی سوسائٹی اسلامی معاشرہ کھڑا کرنس من یا امت اس وسیع نعرہ وحدت امت ملت کیا یہ دیا تشکیل دینس من مدد مسلمانوں اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ یل پنس پانس فرزندان اسلام ونن والی اسلام نشن بے خبر اور اڑ لکھن فرزندان توحید مگر آئے افسوس توحید کی علی بے بھی نہیں معلوم اور کلام کرن تیتیا بڑ زن چھ بے حق یہ زمان تو غزال یہ دورہ یو ہے علماء عزت سو چھ پامال یوان کر صلحہ امت تمن پہ انگوشت نمائی کر مسلحان قوم
تمشون تارغت كارن أغيارن هذا أجندة أغيارن هذا أجندة سادني بخبر باچن انزيري أمت تشخص مسك كارنس بدن منتج سبدان اختتام پذیر سبدان اور شاید شن یس دویم انتہا میں ذکر کر تمہیں زیادہ ضرورت کی یعنی اسلامس بیرونی چیلنجن ہند مقابل بیرونی چیلنجن ہند ضرورت اسی چھپانے تربیت سے پنن طرز معاشرت سے اسلامس سے پنی بے خبری سے ایمانی تربیت کی فقدان سے اسلامک اخلاق اختیار کرنس من کوتو ہی کرنسی چاہتے ہوں دے ایجنڈا پانے پور کرو تیمہ چھنے بج پلانے کرنے ضرورت کیا سورہ حجرات یوس اس پاران چھ سمجھن چھ کوشش کران یہ چھ ایسی یوہی دارز دیوان کہ یہ اسلام اس پر چھنے تاہیے ایمی رنگ کا محنت کرنج ضرورت کہ کیا تُہی دیو امیک عقائد امیک ایمانیات امیک احکام امیک اولویات امیک ارکان امیک مستحبات یم دیو تُہی ترتیب یہ دین چھ اللہ تعالیٰ سے طرف مکمل یہ دین چھ اللہ تعالیٰ سے طرف مکمل اسیہ ضرورت اس اسے اس ضرورت ہے مکمل دین اس منو عن قبول کرو نہ آتمز حریر کرو نہ آتمز چھنر کرو کہ کیا ہے تم سائی لیوان یہ اسلام کے احکام اس پرسنان تم انہیں اس ارکان اسلام وننی یوان پاتا اس تم پانیس واتنس کن روح کران اور تم اس تم ساتھ بڑ منحج بڑی منحج کے اعلان کران دبن اس واللہ لا ازید على هذا ولا انقص قسم جم رب سن یس محمد عربی صلی اللہ علیہ وسلم بوزیتی ہیچ دراز نکر آتمز ہوئر نکر آتمز چھنر یہ کچھ اختیار ہے امی کچھ اختیار ہے اور ٹوٹ پیغمبر حضرت محمد عربی صادق المصدوق بشیر و نذیر پیغمبر آخر الزمان صلی اللہ علیہ وسلم یم ساتن یمن افرادن یم عظم یم اراد بوزان یم مبارک کلمات بوزان استقامت و صبر یم اعلی نشان بوزان فرمانے افلح ان صدق کہ ایسا روایت من دخل الجنت ان صدق من احب ان ينظر الى الرجل من اهل الجنه فلينظر الى هذا فرمانس اگر یہ انسان پنس اداوس پر پورا اتریو یہ گت کامیاب جیسا روایت میں یہ صاف جنت کیا اس روایت میں زمان ون اگر اتہ مز کو شوخ اس جنت کا فرد وچھن کل وچھو نہیں سکتا اور یم بنے ات اعلی اعزاز اس پر فائز تیلی یل یم ون والله لا ازید علی ولا انقص قسم چھم رب سن یز دین میں ہیچ جنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس خدمت اقدس اس میں ات پر نکر ہورر تو نکر ات پر کن قسم چانے آج کس اس دنیا حسمن یہ مختلف کلچر دین کس ناواز پر سورہ حجرات یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسول ہے کس پاس منظر اس پر منظر کر رہا ہوئی سمجھنے کوشش اما اچھا کام بھی دیو
يش عرب وعجم، شرق وغرب، شمال وجنوب، بشاش من جنس واريا فرزندان التوحيد نام نهاد مسلمان كارا كيس شا يمي آيت مبارك كيس پاسمز رسمز كوي نصاف رسمز كارا نزل تسب دي سبب نزول مختلف ما يغير مگر آخشي يي دي كي صحابة كرام مذكور ايج كات قربان كات نمازي عيد برونت رب فرمان يا الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله ایمان والو اللہ تعالی رسول اکرم صلی اللہ علیہ وسلم بروٹھی نیر جونی کی مفسر کرام لا تسبقون لا تتعجلوا جلد بازی کر جون اللہ تعالی تاسن منشا تاسن قول تاسن فعل تاسن حکم برو نیر جونی کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قول فعل حکم برو نیر جونی کی یمو صحابہ اس مدینہ اس میں کاٹ کر زبا قربانو کاٹ نماز عید برو اور یم سات رسول اکرم صلی اللہ علیہ وسلم نماز پڑھ نماز عید ادا کر واپس پھر اور تین دس علم اس مزا کہ فلاں صاحب نے کاٹ کر زبا فرمایا نہ میں لکھ مشا یہ عام سنا یہ سن تیار کو یم کو نماز عید برو جانور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمان برو تینج سنت برو کر زبا آدھی اسے آم مگر سکر بینی سا عبادت گئی نہ حسن یس مقصود یس مطلوب تکیہ جی یم درائی تقدم بین ید اللہ و رسول اللہ تعالیٰ سے رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکم برو یمو کر سب کا چیشن مجرد بینی تمسی انسان اس نماز پر پنڈیو ارادو پنڈیو خیالو پنڈی سوچ مطابق مگر سوچ اللہ تعالیٰ سے حکم تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تعلیمات مطابق کیا سکرت رکو دیو سکرت سجد دیو سپرت تحجد دیو مگر تمیش یہ فرمان ارجع فصل فا انکا لم تسل سکرت سوچ واپس سپار نماز دیگه چه پردین نماز سید تابعی سعید بن المسیب رحمت اللہ علیہ معمول استی ہن مسجد نبوی اس فجر ادا کرنے پتہ ایتی بیان کران تلاوت شروق شمس آفتاب طلوع گژھنے پتہ چاش نماز پڑھتی لیکن معمول اس مزہ اگ دوہن امام بائحقی پانی سنو نساندر آنا یا اک شخص آخ نماز پران زز رکز پران زز رکز پران حضرت سید علم صاحب وچھا اور ایتی الفاظ روایت فنہا سید ابن صاحب گور امیس شخص یم زز رکز پرنس منہ نماز عبادت نفل اگر ایسی چی عبادت اما کہاں رکایا نماز نیش کہاں رکایا نفلو نیش مگر سید ابن المسیب رحمت اللہ علیہ کور منع امیس شخص یوس مسجد نفلی اسمان حجر پت زز رکوز پراد فنہا ہو سید ابن المسیب ان کور اس منع ام شخص کور امس کنیت سے مخاطب یا ابا علی اترانی یعذبنی اللہ علی الصلاة اے ابو علی علی ابو علی اس کنیت سید ابن مسیب رحمت اللہ علیہ وسلم اے ابو علی چون کیا خیال کیا اللہ تعالی رہتے ہمیں نماز پڑھنے سے اترانی یعذبنی اللہ علی الصلاة چون کیا فتوش چون کیا رائش اللہ تعالیٰ کریم پکڑ
الله تعالى كريم عذاب اس مبتلا بكيسز نفل برا بجسز ركز برا قال الله وشو دور عنديش وشو علم وول سيد ابن المسيب بصيرة وول مسألة سباتن وول لا ام شخصنون مكشن نمازن پر پکر نمازن پر قید گش پکر ام جهنم سواتن تمن یہ ون مسألة ککو بھی سکر تو اکن چیزن واتن ایو جهنم اس قالوا لم نكن من المصلين تمنن تجاوب ايشيسن نماز پران ایو چیز نار جهنم اے ابو عبداللہ ابو علی اتراني يعذبني الله على الصلاه چونش از رائے ہے کہ اللہ تعالی کریم عذاب اس مبتلا کہ اس نماز پڑھا قال الله علم جواب قران و سنت کے نصوص ان استحضار علم بصیرت نماز پڑھ گئے پکڑ کے نماز پڑھ گئے عذاب ولكن يعذبك على خلاف السنه الشخص اگر اسے پکڑ گسی اگر اس عذاب اس گرفتار گسے سگا شخص سنت مخالفت کرنے موجب سنت مخالفت چپس کران فجر پت چھین نماز اور تو فجر پت پارا عدد کرت سے سنت مخالفت تو مخالفت اس پر کسی سے پکڑ مخالفت اس پر کسی سے عذاب لیکن نماز پر اس پر علامہ البانی رحمت اللہ علیہ فرمان وَهَذَا مِن بَدَائِ عَجُوبَتِهِ یہ چھو حضرت سعید ابن مسیب رحمت اللہ علیہ وسلم خوبصورت ترین جواب مزاق جواب تمن بدتین خطر یمن یہ لوانا جہش ہے درود مپریو اتکن کیا اتکن پریو تم چھ دپان یم چھ درود سی من کیا تمن چھ وانا ہے ذکر آج اتکن اوراد آج اتکن تم چھ کران لکن مز مشہور یم چھ اوراد ایمانا یم چھ اذکار ایمانا یم چھ دعا ایمانا یہ جواب سعید ابن مسیب جواب چھ تمن لکن کہ اہل سنہ اہل الحدیث یمساتن اہل بدعتن صحیح درودک طریق چھے جناوات صحیح ذکریوں طریق چھے جناوات صحیح مغنک طریق چھے جناوات تا ایتے چھے آسان اہل الحدیث درودک تے اکرائی دعان تے مانن وائی اورادن تے تسلیم کرن وائی مگر یا طریق اس پیٹن اہل بدعتن اندن صفن منز یہن رواج تم چھتا تھے رواج اس انکار کرنا تیتھائی گئے اتھگئے حضرت سعید ابن مسیب رحمت اللہ علیہ مسجد نبوی اسمان فجر نماز پتہ ززرکہ نفل پرنو اس انکار کر اتیاو یتھی جواب یہ دیتی شدی تھی جواب میالا یہ چھ علامت یا دین اسمان کہاں ایڈیشن طریق پانو نحج بنانے چھن مسلمانن پور دنیا حسن عرب و عجم حسن کن جائے کانت ضرور صرف چی یمن لا تقدم بین ید اللہ و رسول اکیس پاس منظر حسن اللہ تعالی حسن نشن یمسن یہ دین ان دین عند اللہ الاسلام تیمی سے جو دین رٹو اور اللہ تعالی سن دین چونکہ اللہ تعالی سن کتاب قرآن مجید اس اندر محفوظ بین یدی اللہ و رسول یہ دین رٹن تو دین کی طریق یہ چھو ممکن کہ مسلمان جنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رٹن دین اس حیات مبارک اس من تمن کن رجوع کر اور ممکن کہ زمان اس من کہن دین مبارک سنتن کن رجوع کر کہن دین سنتن کن رجوع کر یہ اسلام اسلام ون یت قرآن حق ون یت قرآن و حدیث حلال ون
سحرات حاقزا يات قرآن رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمان حرام ون سجو حرام زین ترک کر تاچن اختیار کرنے کی ہوئی ضرورت نچ تاتی اختیار کرنے کہاں تی گنجائیس اور یہ چھو قرآن کے باقی آیت سے نبی اکرم صلی اللہ علیہ وسلم مبارک احادیث سے دی یہ ثابت گسا اور سن صحابہ کرام دیش آت پٹن کوئی قسم کمپرومائز کرا یہ قرآنی فرمان اس یا نبی رحمت علیہ دیس صلی اللہ علیہ وسلم نے دیس مبارک سنت کان شخص تھی ہز موجود یہ من چیلنج اس کران تیون موقف اس امن متعلق واریا شدید آسا حتی کہ مول اس بچہ سے کلام کرن ترا اتکن حضرت عبداللہ بن عمرن کو پنس بچہ سے یم ساتن تم بچن مون بنہز دمن پنن خواتینن مسجد گسن کی اور حدیث اس آمد ونن لا تمنعوا اماء الله مساجد الله اللہ تعالی سے بندی یم خواتین یم مرگو حکم مسجد نیرن مگر غارت اس اکس بچس حالات ایسن وچمت تم ون دمن بنہز دمن پنن گھر کن گسن کی فَسَبَّهُ سَبًّا شَدِيدًا حدیثی کا الفاظ کہ حضرت عبداللہ بن عمرن کر امیس سخت وہو اور ام پد ونس لا اکلمک عبدا بکر رسیس کلام سکورتا رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس فرمانس مقابل پانی تجویز پانی رائے پانی عمل مقدم یہ تیسی انسان اسی شبن کلام کرن کی تو مسلمانو تیل کیا آستی من لوگن ہن حال یم توحید پیٹ عقید عملن تام عملن احکامن معاملاتن پرہت کن چیز اس مزاسن پاننوی چلا اور تم پتا سن یوہی مٹے کھالان دین اسلام از یوز اسلام پانن سوچ پانن نظریات پانن عقائد پانن رسم و رواج مگر یمائی تھاوان دین اسلام اس کن منصور کیا یہ وجہ کہ امام ابن عثیمین رحمت اللہ علیہ پانس تفسیر اس منزل یت آیت مبارک اس متعلق کلام چھ کرات تیمو شاہ رزقہ تھا کوئی مس تیمو شاہ فرمومت من التقدم بین ید اللہ و رسولی اسے لا تقدم بین ید اللہ و رسولی امی منشو البدع بجميع انواعها ساری تم بدعات یستی قسم از بدعات تمام بدعات ان تمام اقسام تیبا سچ تقدم بین ید اللہ و رسول شامل اور فرماون والبدعۃ انواع کثیرہ بدعات جواری قسم بدع فی العقیدہ وبدع في الاقوال وبدع في الافعال فرماون چھ لوکو چھ عقیدس مز تہ پنی پنی یمن قرانس مز کنے یمن رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنتس مز کنے مگر تم چھ عقیدس مز دو اتھا کہ اقوال پنی طرف بنمی دین یمن قرانس مز یمن حدیث مز کنے رمضان چھ چاٹس کسان وبصوم غد نويت من شهر رمضان كجا وي اميچ عربي شمال نظر اميچ عربي ترکیب چ مشکو اور رسول الله صلى الله عليه وسلم اس افسولار اس کا چانا واری شمانان وطن دبان منو اوت لو بول علم ولو كان بس علم کریو ہس چین بیچنوں گا تدی اوی کیا تماش کریک منسو دمشق خرس کنن مول یلن تمس ہر سے اس وتا سنن سندا بن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذات اقدس قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الحریص تشد الدار دبن ہر سے شو گزار کمر مزمو اب زی کرن منسوب رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس کو نہ
پنس کاروبارس رواج دن کم کم تماشا کمن کمن خط ارضین من یتین سر کرن اور سانو اسلاف ترو امہ قسم انسان کن تمانس من اور تمن کرہبری تو رہنمائی اللہ تعالیٰ سندس کلامس رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمانس کن اور یم تہند نظریات تم کرک امتس پہ کھلت پیش تاکہ کہ انسان روز نو مگر بد قسمتی چیز چونکہ اتنے میں ابتدا من کور ذکر فرزندان اسلام مگر اسلام نشن بے خبر پن تم بزرگن ہند پاران تمو کیا ات متعلق گڈی تھومت ون محمد بن عبدالرحمن العدرمی اخ مشہور محدث امام یم ساتن تمس احمد بن حنبل رحمت اللہ علیہ سندس دورس من ابن ابی دعودس سی واسق باللہ خلیفہ عباسی سندس ات من گو مناظر تات بدعتس متعلق یس بدعت خلق قرآن ونان یا بدل بدعت آسان خلیفہ واسق باللہ مجلس من موجود امام محمد ابن عبدالرحمن العدرمی ابن ابی دعاد سوال پرسان یت چیزس کن سے دعوت دیوان یت نظریہ کن سے دعوت دیوان یت بدعتس کن سے دعوت دیوان حل علمہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم و ابو بکر و عمر و عثمان و علی اے ابن ابی دعاد یس کتس کران چو کیا یہ ایسا زنی مز حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ او لم یعلموا کہ تمہیں ایسا امیش خبر یہ سوال یہ چیز ونکل تہ دنیا مز اور تھی ہوں تہن تصور ذہنس مز بحث لگ ونکس بحث ضرورت ونکس افراد ات پہ گرفتار کر سا لوگ دفتر بحث یہ سا لوگ وان پیج پہ بحث یہ سا لوگ سکولس من بحث یل بحث تیل بحثس تام تیل کیا امہ متعلق اخ یار ملوث کرنے ضرورت اور قوم ملت کے وائزو خطیبو عالمو اور خاص طور سے تمن عالمن تمن طالب علمن یہ گزارش کران یم پنس علمس ابتدائی مرحلس پہ تمن موضوعات من وسو یمن موضوعات حل کرن تہ طاقت تمن موضوعات پہ مریو کلام یمن موضوعات پہ تھی کمپلیٹ علم کمپلیٹ معرفت اور تھی وچو گراؤنڈ ریئلٹی تھی ات پوزیشن مز تھی لگو اکہ مسجد پہ بیس مسجد اکہ پنج پہ بیس پنج اکہ سکول پہ بیس سکول اخ سند عزت دستار گرا تھی ات پوزیشن مز کھوچو اللہ تعالی کھوچو یت امت کس معاملس مز کھوچو یت امتس یس گڈنیت دین کن معاملات من سٹھا کمزور اور ات ست آزمائشن تو ابتلاعات من تم معاملات ترو علماء کے بارے بڑے معاملات ترو بڑے علماء لکٹ معاملات لکٹ طالب علم تم تم مسلن یمچ وسعت یمچ گہرائی تہی ادراک چھ کی اور یم ساتن بال تہند کوٹ مز نیران تہ چھ یہ احساس روزان یہ کت کت واتان اور یہ کم کم نتائج امتس خاطر پید کران لہذا انتہائی سنجیدگی ہنز ضرورت تدبر ضرورت معاملہ فہمی ہنز ضرورت اور اسلام اصل شبیہ اسلام عقل اصل صورت اسلام اصل شکل
يشم عوام الناس برغنس ان ضروره امام محمد بن عبد الرحمن العدرمي بكر قولس بعد اسكي جمعه اختتام محمد ابن عبد الرحمن العدرمي ابن ابي دوادس خليفه واسق بالله سنج مجلس منزل يسوال پرسان کی یا چیزس یا تا نظریس یا تا عقیدس کن سا دعوت چک دیوان یا کشر بڑی یا تا بدعاتس کن سا دعوت چک دیوان کیا یہ زنیوہ حضر رسول اکرم صلی اللہ علیہ وسلم یوسا معلوم حضر ابو بکر صدیق یوسا معلوم حضر عمر فاروق یوسا معلوم حضر عثمان غنی یوسا معلوم حضر علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ ام لم یعلموها کلت من اسم امیج خبری ابي شخص اي من لم يعلموها وار كرجه يمن الفاظ بدغور كي يا چیز است كم بنیاد تمك جواب كي چا سا ابن ابي داود دعا دن و لم يعلموها رسول رحمت صلى الله عليه وسلم ابو بكر عمر عثمان علي رضي الله عنهم اجمعين يمن اس يمن چیز اس خبر يمن اس خبر كي هي محمد اللہ درمیش اس فرمان فشیئن لم یعلم ہوا اولا افا علمتا ہوا باش اس سے پرسان یوس چیزن یمن علو العظم حسدین معلوم ہوئی سگوی اس سے معلوم سزون دیت دیا یمو حسدیو علو العظم حسدیو یوس چیز زون نکی ہے سزون دیت دیا نفرس طور فکر باپ ہے جوز جالس قال فإنی اقول قد علموها ناس بچس بنن تی من اس پاتا اتا ونن تی من اس پاتا ام بچوانن ناس بچس بنن بیان فرن قد علموها رسول اللہ سمجھتے ہیں امیز خبر ابو بکر رضی اللہ عنہ سمجھتے ہیں امیز خبر عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سمجھتے ہیں امیز خبر اور حضرت علی مرتضى رضي الله تعالى عنه استيوس ايمس خبر ام بچ محمد اللہ درمی پرسان افا وسعهم اللہ يتكلموا به ولا يدو الناس الی ام لم يسعهم وين دیتی تیل میلیس دوئی سوال جواب کیا رسول اکرم صلی اللہ علیہ وسلم دیسا اح چیز اسکن پنجس امت اس لوکن دیس کا دعوت کتی بو دیس دعوت تیمو کورا ہے متعلق کلام کیا تیمو کورنا ہے متعلق کلام قال بل وسعهم دفعہ محمد اللہ درمیش پرساد تیمان ایسا ہوسا تیمان ایسا گجیوئی تیم ہے کہاں دا لکن آفن دعوت دیت کین ہے کہاں دا دعوت دیت قال بل وسعهم دفعہ سناس بلکی تیمان ایس گجیوئی تیمان ایس ہوسا کہ تیم ہے کہاں آفن دعوت دیت قال فاتتس كتمان ناس قال فشيء وسع رسول الله صلى الله عليه وسلم لا يسعوك عن اگر رسول اكرم صلى الله عليه وسلم دزنا چیز اس من دعوت اور ام دعوت بغیر گئی تہنس دینی ذمہ داری ادا اگر تیمن خطر یہ کافی ثابت تے خطر کیا اس گئی نہیں کر تیمو یل کر خاموشی ست کر تے خاموشی تیمو یل عوام اس دس دعوت تیتی مدد دیر تی خطر شنی تی کافی یہ تی من خطر کافی سابق فن قطع الرجل اسید پھوٹ یہ انسان فقال الخلیفہ الواثق وکان حاضر اتت کر خلیفہ واثق باللہ المداخلت اس موجود ہو لا وسع اللہ علی من لم یسعو ما وسع ایش عظیم منحج ایش عظیم کار دبنیس اللہ تعالی ما اسن دین یمن لوکن وسعت گنجائش اور یمن رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو یمن اولو العظم ہستین ہن منحج تو یمن خطر کئی تیمن خطر روزن پرکتا چیزی نا کئی تیوہن تو مگشن کام مقصد ای پور تیوہن تو مگشن کام مشن ای پور تیم گشن نا کام تا تیم گشن نا مراد مسلمانو اوائل مسلمانو کرپانی زمد ہی جادا حضرت عمر فاروق عمر بن عبدالعزیز تیم تیز لکن من تی ونیو یہ تیمہ بول تیت کن بلو یا کن تیمہ بلو تیم نیشن روزیو پاتی ہم نیشن تیم پاتر
اور یہ واریہ سلف حضرت عبداللہ بن مسعود تو غیر بیو صحابہ دے ام قسم کلام کرمی حضرت عمر بن عبدالعزیز حضرت امام اوزائی یہ باشی وہنی میں دین جو ایسے سوئی اپلا عملاؤن یوز دور رسالت ماب صلی اللہ علیہ وسلم مکمل گو یا تو بتلک اللہ تعالیٰ نون اليوم اکملت لکم دینکم تکی آجے یوز یہ اجوک انسان یا تم ساتوک انسان یوز دین اس ایڈیشن کران یا چوز کمی کران یا چوز زیادتی کران گویا یوز اللہ تعالیٰ سے دیجات کلام اليوم اکملت لکم دینکم اچھو سے تکزیب کران اچھ سے جٹلاوان کہ دین ہسا گونو پور رسول حاشمی صلی اللہ علیہ وسلم ذات اقدس پر کے وچ میں ایڈیشن کر رہے ہوں اللہ تعالی دین سارے مسلمانن علم نافع فهم فقہ سمجھ تاکہ یہ ہکن تہ دین اس پر عمل کرے یوز دین اللہ تعالی پسندیدہ یوز دین رسول رحمتہ صلی اللہ علیہ وسلم قوم ملت سشنو اس منگرو بھی کائنات اللہ العالم اس دی ہدایت چنس قوم ملت اس دی ہدایت اس دی پرت شرط فتنہ پرت فرقہ بیدی پرت ام انتشار تے افتراق نشان نجات اقول قولی ہے اللہ وسلم الحمدللہ الحمدللہ الذی لم یکن له شریک فی الملک وکبر تکبیرا واشهد ان لا الہ الا اللہ وحده لا شریک له واشهد ان نبینا محمد عبده ورسوله قال الله تبارك وتعالى في محكم التنزيل بعد اعوذ بالله من الشيطان الرجيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما وقال النبي عليه الصلاه والسلام من صلى عليه مره صلى الله عليه بعشرة اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم ارض عن الخلفاء الراشدين وعن جميع اصحاب نبيك اجمعين وعن التابعين لهم باحسان وعنا معهم بمنك وكرمك واحسانك يا ارحم الراحمين ربنا آتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا لا تؤاخذنا ان نسينا او اخطانا ربنا ولا تحمل علينا اصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقه لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين اللهم اشف مرضانا ومرضى المسلمين واغفر لموتانا وموتى المسلمين اللهم اغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات انك غافر الذنوب والخطيئات اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم واخذل من اعرض عن دينه صلى الله عليه وسلم ولا تجعلنا منهم عباد الله رحمكم الله ان الله يامر بالعدل والاحسان وايتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم الا ان ذكر الله اعلى واولى واجل واتم واكبر والله يعلم ما تصنعون.